جی شما روچے کہ یک مس دالبندن والا روڈ خاران تا پچ بوتا، خاران تا بورہ، کھاد اور آرت شدید بحران ہے۔ خاران شما، خاران تے مارکیٹ اے وقت بورہ بالکل شارٹ ہے، 170، 200، 210 روپیہ ٹیم بہا بیگن دکانانی تا۔ جبکہ شہ خاران تا یاسین گز روڈ، گواش روڈ، نمک روڈ اور دگہ بازیں روڈان کٹ راہبندانی سرا زمباد گاڑی اور ویگنانی ذریعہ بورہ افغانستان سمگلنگ بیگ انت۔ خاران تا 32 سے 35 مردم را پرمٹ است شوگر مل نے کہ پرایان ڈائریکٹلی شہ کراچی اور شہ انڈسٹریز بورہ خاران تا سر بیت۔ لیکن انگت خاران تا بورہ یک وڑیا دستیاب نہ انت، یک دکانی نیست۔ جبکہ تحریک لبیک پاکستان اور دگہ بازیں پارٹیاں خاران تا احتجاج اعلان کرتا۔ شمی اعلان ء بازیں میسجاں و پد سوشل میڈیا تک کہ آتگا۔ نون ہمیں چینی ڈیلرزن 250 ء قریب ء بورہ مارکیٹ ء تا آورتا اور 50 50 ہر ڈیلر یہ کوٹہ ء تا دئیگ۔ خاران ء چینی ڈیلرانی موقف ہمیش انت کہ چیزے ٹائم ء خاران ء ہمیں کہ چینی ڈیلران این او سی دئیگ بوتگاں، اے بنداں شہ کمپنی ء نیمگ ء یک حسابے ء پرشن بورہ آیگا نہ انت، ہمے وجہ ء بورہ ء بحران مزید شدت اختیار کنگ ء انت خاران ء تہا۔ اے عالم ء تہا گڑا دیہاڑی دار مزدورانی چون گزارہ بوت کنت کہ آیانی روزانہ آیانا دیہاڑی صوب ء تا شام کہ کار کنن 600 سے 700 روپیہ رسیت انت، جبکہ بورہ ء قیمت اے اندازہ ء گران انت کہ نوں شہ غریب مردم ء واسا ہم دور بوگ ء انت۔ شہ کمشنر رخشان ڈویژن سمیت تمام ذمہ داراں اپیل انت کہ ایشی سرا نوٹس زورگ بہ بیت اور سخت سے سخت کاروائی کنگ بہ بیت تاکہ غریب مردمانا یک جوانیں اندازے ء ریلیف برسیت۔ سلمان بلوچ، وش نیوز، خاران۔